Bonjour mes élèves. Clavado 2, Unité 1, le club des citadins. La dernière leçon, leçon numéro 3, parler des professions. إذا أتكلم عن les professions المهن. Premièrement, هنقول أسماء les professions. ففي طبعا masculin ou féminin. Par exemple, un photographe, une photographe, un journaliste, une journaliste, un bibliothécaire, une bibliothécaire, un vétérinaire, une vétérinaire, un peintre, une peintre. لاحظنا ايه؟ لاحظنا ان المهنة الماسكولين جاي قدامها ان والفيمينا ان. طب لو كانت الماسكولين المهنة بتنتهي ب فما بتتغيرش في الفيمينا، اللي بيتغير بس الارتيكل اللي قدامها الان والان. فان فوتوغراف مصور، ان فوتوغراف مصورة، ان جورناليست صحفي، ان جورناليست صحفية، بيبليوتيكار امين مكتبة، ان بيبليوتيكار امينة مكتبة، ان فيترينير طبيب بيطري، ان فيترينير طبيبة بيطرية، ان بانتر رسام، ان بانتر رسام. اما اللي على اليمين ان افوكا، une avocate, un boulanger, une boulangère, un cuisinier, une cuisinière, un professeur, une professeure, un infirmier, une infirmière. المهنة اللي على اليمين هي عبارة عن un avocat, une avocate. التحويل من ماسكولين لفيمينان بغير الان تبقى ان وبزود او في الاخر. يبقى لما كانت المهنة اصلا في اخرها او ما بتتغيرش، اللي بيتغير بس الارتيكل. اما لو كان مفيش في اخرها او فانا بزود لها او. فان افوكا، اون افوكات محامي ومحاميه، ان بولونجي، اون بولونجير اللي هو خباز وخبازه، ان كويزينيي، اون كويزينيير طباخ وطباخه، ان بروفيسور، اون بروفيسور مدرس ومدرسه، ان انفيرميي، اون انفيرميير ممرض وممرضه. un coiffeur, une coiffeuse. هنا بقى مش بنغير بس، مش بنغير الارتيكل وبنحط او في الاخر، لا ده في كمان الاغ بتتحول تبقى اوز. يعني un coiffeur, une coiffeuse، مصفف شعر مصففة شعر. un vendeur, une vendeuse، يعني بائع وبائعة. un chanteur, une chanteuse، مغني ومغنية. لكن في بعض البروفيسيون اللي بتنتهي بتور تتحول تبقى تريس، زي ان اكتور ممثل، اون اكتريس ممثلة، ان ديسيناتور رسام، اون ديسيناتريس رسامة، ان ديريكتور مدير، اون ديريكتريس مديرة. في برضو بعض البروفيسيون اللي بتنتهي بإي او ان زي فارماسيان. لما اجي احولها للفيمينان بنعمل دوبل ان. باغ اكزومبل ان فارماسيان، اون فارماسيان صيدلي وصيدلانية، ان انفورماتيسيان، اون انفورماتيسيان مبرمج ومبرمجة، ان ميكانيسيان، اون ميكانيسيان ميكانيكي وميكانيكية. لكن عندي نوت على اليمين ان ميدسان وان بومبيي، ميدسان طبيب وبومبيي رجل اطفاء، دول ما بيتغيروش من ماسكولين لفيمينان، ولا بغير كمان الارتيكل، ما بحطش اون ولا بزود او، لا ده هي بتفضل الكلمه دي ان ميدسان ان بومبيي تفضل زي ما هي. retrouve les professions. Numéro 1. 1. Soigner les animaux. Un vétérinaire. Soigner les animaux. Numéro 2. Une prend des photos. Mine il prend des photos. Une photographe prend des photos. Numéro 3. Un éteint les incendies. يطفئ الحرائق. Un pompier éteint les incendies. Numéro 4. Une joue des rôles dans les films. مين اللي بتمثل في الأفلام؟ Une actrice. Numéro 5. Un مين اللي enseigne les élèves dans l'école؟ مين اللي بيعلم التلاميذ في المدرسة؟ un professeur enseigne les élèves dans l'école. Numéro 6. Un fait des repas au restaurant اللي بيعمل وجبات في المطعم. Un cuisinier. Numéro 7. Une
coiffe et coupe les cheveux. مين اللي coiffe؟ مين تصفف وكوب وتقص les cheveux الشعر؟ فهنلاقي une coiffeuse coiffe et coupe les cheveux. verbe faire. verbe faire طبعا احنا عارفينه من زمان وبنعيده تاني. لما اجي اصرف verbe faire ده troisième groupe فبحفظه زي ما هو. je fais, tu fais, il fait, elle fait, on fait, nous faisons, vous faites, ils font, elles font. verbe faire يعني يعمل أو يفعل. لما اجي اقول qu'est-ce que tu fais au week-end؟ انت بتعمل ايه في الويكند؟ فممكن اقول je fais du football بلعب فوتبول. je fais du sport بعمل رياضة. je fais du patin à glace بمارس رياضة الباتيناج على الجليد. je vais au club pour faire de la natation. أنا أذهب إلى النادي pour faire de la natation علشان أمارس رياضة السباحة. je reste à la maison أجلس في المنزل pour faire mes devoirs علشان أعمل واجباتي. لما اجي اسال عن كاسكو تو في انت بتعمل ايه؟ انا مش شرط ان انا اجاوب بفيرب فير، لا انا ممكن اعمل اي حاجه تانية. انا ممكن اقول جو ريغارد لا تي في انا بتفرج على التلفزيون. جو مونج انا باكل. جو جو انا بلعب اتسترا. نبص على الاكزرسيس دوت اللي عندي. لو بالون ايه الكوره موجوده فين من التابله؟ لو انا بصيت على الصوره اللي عندي هلاقي ان الكوره على يمين التابله. طب انا عايز اقول لو بالون تكون الكرة تكون على يمين الطابلة. طب فين كلمة على اليمين من الكلمات اللي موجودة على اليمين عندي؟ هنلاقي ان à droite de على اليمين. طيب لو بالون موجودة فين من التابلة؟ لو انا جيت بصيت على الصورة اللي عندي هلاقي ان الكرة موجودة على الشمال او على يسار التابلة الترابيزة. يبقى هستخدم كلمة à gauche de على اليسار من. يبقى à droite de على اليمين من. à gauche de على اليسار من. لو بالون موجودة فين من التابلة؟ هلاقي ان البالون موجودة قريبة. هتيجي تقول هي عاملة زي الصورة الأولانية اللي هي على اليمين، فأنا بالتالي لو أنا عايز أقول على اليمين هقول à droite de. لو عايز أقول قريبة أو بجانب لا تابل فهستخدم كلمة à côté de. à côté de يعني بجانب. لو بالون موجودة فين من التابل؟ تحت الترابيزة. طب كلمة تحت اللي هي فين؟ اللي هي سو. يبقى سو لا تابل يعني تحت الترابيزة. أما لو أنا عايز أقول إن الكرة موجودة فوق الترابيزة فهقول sur la table. يبقى أنا عندي الكلمات اللي بتدل على الاتجاهات أو على الأماكن. فعندي à droite de على اليمين من. à gauche de على اليسار من. à côté de بجانب. sous تحت. sur على. كمان عندي كلمات devant أمام و entre يعني between اللي هي بين. derrière خلف. و dans في داخل. فمثلا لو انا بقول الكرة موجودة فين من لابوات يعني لابوات يعني الصندوق، يبقى هي موجودة فين؟ امام الصندوق، فعشان كده هتبقى devant. يبقى le ballon est devant la boîte. طيب الكرة موجودة فين من لابوات؟ هلاقيها ان هي خلف البوات، خلف العلبة، فبالتالي فهتبقى derrière. يبقى انا عندي devant امام و derrière خلف. عندي كمان لو بالون موجودة فين من لابوات. مثلا لو انا عايز اقول ان الكرة داخل لابوات فهستخدم دون. يبقى دون لابوات. اما لو انا عايز اقول ان الكرة موجودة بين لي بوات الصناديق بين، يبقى هستخدم كلمة entre. يبقى devant امام، derrière خلف، dans في داخل، entre بين. Et maintenant, on est arrivé à la fin de notre leçon. Merci beaucoup et au revoir.